سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه ایراوان چوخورو هاواسی یا چوخوروبا دئییلن هاوانین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز ر کؤکونده چالیریق. آلت سیملریمیز تیونرده. اورتا سیملر. اوست سیملر. اول جلسه‌نین چالغیسینی چالیم. ریتمیمیز 5/8لیکدیر. بو اول جلسه آهنگین اینتروسو یا موزیکیدیر. بیر قسمتیدیر البته. چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. بورا کیمین بو جلسه‌نین چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه. میزان به میزان. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. اول مضرابیمیز اوست سیم دویا ووروروق، دو. آلت سیمله بیرینجی بارماقلا سی بکار پرده‌سینده راست مضراب. ایکیمینجی بارماقلا دودا چپ مضراب. اوچومونجو بارماغی قویوروق رده، راست مضراب. بیرینجی بارماقلا سیده چپ مضراب. آرام ریتمله چالساق بو میزانی بو حالتده اولور. دو، سی، دو، ر، سی. کی سریعلشیر، بو حالتده اولور. دو، سی، دو، ر، سی. ایکیمینجی میزانیمیزین چالغیسی بو جوردور. ایکیمینجی بارماقلا دودا راست مضرابدیر. سی بکاردا چپ مضراب. دوباره ایکیمینجی بارماقلا دودا راست مضراب. اوچومونجو بارماقلا رده راست مضراب. پس بو میزانی دا آغیر ریتمله چالساق بو جور اولور. دو، سی، دو، ر. کی سریعلشیر، بو جور اولور. دو، سی، دو، ر. ایکی میزانی آرام چالساق بو حالتده اولدو. دو، سی، دو، ر، سی، دو، سی، دو، ر. سریع حالتی بو جور اولور. سولفژی اولور. دو، سی، دو، ر، سی، دو، سی، دو، ر. گئدک اوچومونجو میزانا. اوچومونجو میزان عینی اول میزاندیر. اول میزانا تایدیر. یعنی بو جوردور. دو، سی، دو، ر، سی کی اول میزاندا تدریس اولوندو. دؤردومونجو میزانیمیز بو حالتده‌دیر چالغیسی.